It's all about the lies I've told. It's all about the love I wanna hold. It's all about my heart I lost tonight. Bonjour les dogs, alors je reviens aujourd'hui avec une nouvelle vidéo. Je m'excuse pour mon retard, mais c'est sacré pour moi prendre une semaine pour les vacances et la deuxième semaine je commence à travailler. Bref, on commence avec la première vidéo. Je vous ai promis hier sur Insta que je vais faire deux vidéos, une à propos de l'anatomie, regardez les dessins sont déjà prêts, et l'autre comment je programme ma semaine ou bien comment je m'organise pendant la semaine, surtout que cette semaine là je vais commencer à étudier pour mes examens. J'en ai normalement 2 examens et un pratique. Bref, j'ai le temps mais je veux pas que les cours je veux faire le maximum قبل ما les cours يتلايموا عليا. En plus, j'ai l'examen pratique le 6 janvier et je dois étudier pour ça aussi. Bref, alors, comme vous pouvez le voir, j'ai 2 agendas. Alors, Hedia, elle n'a rien à voir avec comment... Celle-là, je sais pas, des idées de vidéos, des trucs que je voulais les réaliser. Je voudrais les réaliser, pardon. Je sais pas, فيها واش نحب نخربش برك seulement ماشي فيها comment je m'organise ou bien non. Bref, celle-là c'est même هذه elle m'aide beaucoup اذا نحب نكتب كما قلت لكم les buts et les rêves que je voudrais مثلا pour le mois هذاك je voudrais faire telle et telle chose, je voudrais réaliser telle et telle chose. J'écris tout ça ici, après je reviens à la fin du mois, je vois est-ce que j'ai fait les tâches et ce que je voudrais faire ou réaliser avec le mois. Bref, هذه c'est pas très intéressante. La deuxième, il y a le semainier تاعي, ça veut dire كيفاش نقولوا agenda أسبوعية, un semainier. Alors ici, dire pendant la semaine qu'est-ce que je dois faire. Et oui, un détail à préciser, c'est pas à chaque nouvel an ou là, ماشي زعما كي تبدا 2020 je vais acheter une nouvelle et je vais commencer. Non, moi comment dire, my year, mon année commence avec les études, ça veut dire à septembre. Septembre, j'achète une nouvelle et je commence septembre. Bref, maintenant je continue. J'ai mes semaines, par exemple les semaines, celle-là, la dernière semaine et juillet à janvier, je vais l'écrire ici. ونعطيكم comme déjà que كتبت من قبل فيها. Bref, la première page دايما نكتب الحوايج that I'm grateful for. Ça veut dire الحوايج اللي لازم نحمد ربي عليهم اللي عندي في حياتي. Je fais ça toujours. À chaque fois j'ouvre mon agenda نقراهم باش comment dire شويه يطلع لي المورال, نقول الحمد لله اللي عندي مثلا عندي ان توا, عندي une famille, الحمد لله. خاطر ما كاينش ماشي كامل الناس عندهم لا شانس d'avoir tout ça. ميم دي فوا نحسوا روحنا فقراء ونقولوا ما عندنا والو, ما عندنا هذيك. فقراء ماشي فقراء في الدراهم. جو دي فقراء بكامل لو سونس تاع لو مو, ça veut dire فقراء فقير ما عنديش. Je sais pas, normalement vous m'avez compris. مثلا فقير je peux pas voyager. Et ben ça c'est كماليات. فقير vous pouvez voir qu'est-ce qui se passe dans le monde et il faut dire que alhamdoulilah d'avoir مثلا d'avoir une famille, alhamdoulilah d'avoir هكذا دار تحميك, alhamdoulilah d'avoir la chance ماكش مريض. المهم نكتبهم كامل في la première page et à chaque fois j'ouvre mon agenda نقراهم. وقادر بعد كنزيد بالك ما باليش انا الحمد لله اللي عندي دي زابوني ادورابل. مع لو طون تقدر تزيد واش تحب في طون اجندا. بريف سيتي سا. الوغ نبداو. هذه سيتي في اكتوبر, ما نكذبش عليكم لاجندا حتى لاكتوبر باش شريتها. بريف ندير هكذا, ندير دي بتي كارو ونكتب لي تاش. جو كومونس ما سمين سوا لوندي سوا لو ديمانش. هادو سو سون لي موا اللي فاتو. Bref, je m'organise pas, مانيش لازم بالديتاي تاع الديتاي. Bref, حبيت نعطي لكم حاجه برك. Alors, par exemple راني ندير هكا, راني ندير لي بتي كارو ونكتب مثلا هنايا كي كان حيقرب ليكزامان ثيرابيوتيك نتاعي. Alors, j'avais besoin de بزاف نعاود لي كور تاعي plusieurs fois.
Alors, ما تشوفوش les cas راهم في تقولوا مدار c'est bon درتهم بصح j'ai oublié de cocher برك. Bref, en plus aussi واش مليح تحبوا كي تكون عندكم هكا ولا تكون عندكم كايي تحبوا تسقموها على الجو تاعكم فهمتوا. بريف ماشي هذه ماشي تسقيمه مي جو بارل زعما كيفاش تقسموا لي كار وكيفاش تحبوا نتوما لا سمين تاعكم تكون باينه. بغيف الوغ حبيت نوريكم حاجه قلت لكم مثلا هذه التحتانيه نكتب فيها العفايس اللي باغ اكزومبل لي فيلم جو سي با راني حابه نخرج حاجه خاصتني نشريها دائما نكتبها هنايا وهادو نكتبها بوغ مو موتيفي زعما كاش كي نكمل هادي جوغي هاد الجائزه فهمتوني. باغ اكزومبل ايسي لو 3 ديسمبر شوفوا نكتب واش لازمني ندير بوندون ما جورني ابري اذا كملت هذيك لاطاش جو في بيان سور لا كوشي من بعدا نكتب باغ اكزومبل مثلا هنايا جو مو سوفيان 3 ديسمبر جافي 400 ابوني. هذا واش حبيت نقول لكم نحب مثلا نكمل مثلا لو 4 ديسمبر جو كوش واش عندي واش درت كوم تاش ابري جو في دير كو كي نكمل هاد لي تاش كامل جو بوري ريغاردي لي فلوغ مس جادور لي فلوغ. بريف هذا واش حبيت نفهمكم باللي دائما ديروا حاجه جائزه في لا فين لا جورني تاعكم كي تكملوا لي تاش هذوما في لا فين لا جورني vous aurez comment dire bien sûr جائزه une récompense تاع برافو راك كملت لا جورني تاعك تفيني كامل لي تاش نتاعك اي سي سا. وهاد الجوائز ماشي شرط تكونوا جوائز عملاقه راني نقول لكم حوايج زعما تافهين جدا حوايج هما صح تافهين بصح يديروا لكم الفرحه هذيك في ديك الدقيقه وكامل سكو جو فولي دير فلوغ دو كندا باريس بريف هادو سو سون لي شوز اي اوسي فيا هاد العفسه انه نكتب كومون دير هكذا اون بيتيت كوت pour motiver je mets ça هكذا نلصقهم هكذا توجور نقراهم اشاك فوا pour me motiver. تبقى لي هاد لا ديرنيير كاز الوغ في لا ديرنيير كاز هادية هاهم لي جور دو سيمين فهمتوا لو فوندردي il est où il est là مي خلينا هما مانوش الفوندردي بريف في لا ديرنيير كاز غنكملوا لي جور دو سيمين صح. في لا ديرنيير كاز هذه اللي منا نكتب مثلا واش خصني بوغ ما شومبر دي تاش كو لازم نديرهم هذيك لا سيمين سي با موا باغ اكزومبل لازمني نشري لي ليغوم لازمني نخرج جو سي با ايه لازمني نروح للسبور لازمني نروح للطبيب لازمني فهمتوني العفايس اللي عندي ولا دي رونديفو ولا فهمتوا ولا تفهمت انا وصاحبتي نخرجوا هادو كامل لي تاش نكتبهم في هاد الاخرى باش نتفكرهم هذا مكان ومن بعد كان نسيي نحطهم في مي جور دو سيمين هنايا جي با بو سورتير ولا مي جافي دي تروك ا لي فير وهذا مكان. بريف تاني واش حبيت نقول لكم وي في لا سيمين في لي جور دو سيمين ما عندكمش غير القرايه نورمالمون كون فاهمين في لي جور دو سيمين عندكم عفايس واحد اخرين تروحوا ديرهم باغ اكزومبل اسيستي او كور الي ديجوني افيك لي زامي جو سي با انايا واش عندكم في حياتكم تكتبوا كامل انا ما نكتبش بالوقت ما نكتبش عليكم زعما باش نكتب من 9 ل 10 عندي هذيك نو سي با مون تروك مي جو سي تري تري بيان كو سو كو جو دوا فير في لا جورني جو سي مثلا عندي هاد لا جورني شارجي يفو كو نوض بكري ونبدا وكامل. بريف حبيت نعطي لكم ان اكزامبل كيفاش انا ندير وي تانيكا كون جو تيرمين لي تاش نكتب قدامهم دان باش نباريهم هسي سيتي اشتي ان كواتين دغا. بريف حبيت نوريكم كيفاش par exemple aujourd'hui on est le dimanche. Ok alors pour le dimanche déjà je dois faire mes vidéos هادوما les deux pardon je dois faire le montage. Je fais pas un montage de ouf mais excusez-moi راني صايمه ça veut dire ما عنديش ني غدا ني والو ما عنديش ما j'ai pas besoin de باش نوض ندير الغدا ولا اي اوسي مثلا حابه ندير الميناج درت انا ديجا ميناج البارح. بريف تكتبوا كامل الحوايج واش راكم رايحين ديروا بوندون لا سيمين. بريف بوند المونتاج وي اي جو دوا اشتي دي ليغوم je dois faire le marché acheter des légumes et je commence avec mes études باينه كي هادو نديرهم الصباح باينه l'après-midi نبدا les cours نتاوعي. alors aujourd'hui j'ai douleur abdominale et j'ai état d'agitation.
je dois acheter un livre ماشي في le dimanche mais نقدر نحطو في les tâches تاوعي منا بلي هاد la semaine je dois acheter le livre des cours. C'est pas un livre, c'est un petit résumé hein. Mais كتبت un livre مهم. واش عندي aussi et je dois aussi télécharger les cours. هادو لازمني كامل نديرهم اليوم. Bref, je dois aussi faire mon repas باش نفطر بيه. Et la journée elle est terminée. Alors كي نكمل هادوما كامل bien sûr كما قلت لكم toujours عندي une petite récompense ici c'est خلاص هذه راهي معمره j'ai de la couette et tout. Alors je vais l'écrire ici. Bref, pour ma récompense d'aujourd'hui, je sais pas moi, voir un film. Et c'est ça, c'est ce que je dois faire pour cette journée. Alors, un autre détail à dire. Hadi qui fait organiser mes journées de la semaine. Bref, alors, pour les cours au Kamel, قلت لكم باللي نحط كلش قدامي. Alors, je vais vous... Alors, تشوفوا نحط كلش قدامي. هذه لازمني نحيها خمش سي بون فوت l'examen. Bref, ندير دي تابلو هكا et par exemple les cours مازال يخصني un tableau de mes 3 autres modules نديرو ونلصقو قدامي. Bref, ce que je dois faire aussi normalement c'est bon, ce que je voulais vous dire dans cette vidéo. Alors, c'est tout ce que je voulais vous dire dans cette vidéo. Merci d'avoir regardé. Inch'Allah, mes petits tips يفيدوكم وإن شاء الله ديروا هاد la méthode d'avoir un agenda parce que ça va vous aider énormément à avoir vos tâches. On a tendance à oublier les choses qu'on doit faire. ما على باليش انايا تكون عندك في النهار لازم دير هادو الحوايج ولا وتنسى. C'est ça notre truc. بصح كي يكونوا قدامك وكاتبهم في ان بوت بابيي كلشي يولي يبان لك ساهل. اون بليس تاني تشوف روحك بلي راك تافونسي اشاك فوا تمحي اي تو. راكم تشوفوا الورقه تاعي هذه مسكينه. شوفوا لا بروميير فوا زعما كاش جو مي اون بيتيت كرو هاي ليكم. من بعد لا دوزيام فوا نباري الكور. لا تروازيام فوا كي نكمل اون زعما كومون دير وحده كي نكمل وحده تاع هذوك مثلا فيها 3 كور الوغ جو مي اون كوش صافي دير هكا درت 3 كوش لهذوك لي كور. وهذه هي العفسه زعما تعرف روحك شحال من خطره درت. وثاني لازم يكون عندك ان كود بريسي بور توا مانيش نقول لكم ديروا كيفي انايا كيما ندير هكا نباري وندير دي كروا اي تو نو. انا نقول لكم باللي il faut avoir sa propre méthode. انا نعطيكم في لا ميثود نتاعي mais ما عجبتكمش vous pouvez inventer une méthode, vous pouvez faire ce que vous voulez. Le principe de ma vidéo c'est de vous faire voir ma propre méthode et d'avoir des idées. Et Inch'Allah تكون عاونتكم. Bref, merci de regarder. Je vais arrêter de blabla. Merci de regarder la vidéo. Je vais la monter ou نحطها لكم دركا. Puis je vais commencer à faire ma deuxième vidéo. Quand je finis ma première tâche, je vais sortir pour acheter de quoi manger. Inch'Allah كي نفطر. Bref. إذا راكم تسقسوا على راني نصوم راني نصوم برك. نفحت لي نصوم. Anyway, au revoir. Bye bye. Et bon courage surtout.